يعني اللي دحان لقاكم دحان دغنيكم دحان دغنيكم خمير لكم. እግዚአብሔር አምላክ ይመስገን ኮረብና ካብ ሰላም ወፅና ድሕና ለቐንዮ እግዚአብሔር ይመስገን እንኳ በሰላም ጸናሕኩም እንኳ በሰላም ጸናሕክናኒ ሁሉ ልኾን በእግዚአብሔር ፈቃድ እዩ እግዚአብሔር ስለልፈቀደ እዩ እንራኸብ ለና እግዚአብሔር ስለልፈቀደ እዩ ቃሉ ክንሰምዕ بقالو خنمهار نخئل لنا بناينا عاقم يخون اي مهزلو نايكم مسقانا لو يخون عاب لغتصل رئيسة مرت لغتصال تاو بلا حلفة بلا حلف صمنا تاي رئيس العلنا تنقاقرنا نيرنا انتاي تستوسو ونقر نيهو هذي نغتصلو رئيس منت خنفلت تاير بالرئيس تنقاقرنا نيرنا ونغتصل صمن من يخنقرن الغل من يخنقرن التخل አይስም አለ አይደል ይስማዓለይ ኮረበና ብመሰጅም ይፅሕፍ ኣለዋ እየን ክለሳ እዩ ነይሩ ዝብለንዋ መብዛሕትኡ እውን ናይ ሕቶን መልስን ነይሩና በቃ ሞሃው እንቅጽል ባይሽ الحرز ይሆኑ አፍቲ መጨረሻ አካባቢ ጸሎት ልብል ተነጋግርና ኢና ስግደት ልብል ለውናይ ተነጋግርና ኢና ቀጻሊ ትምህርትና ክኾን ልኽእል ምጽዋት ብልብል ርእሲ እዩ አንቀጸ ምጽዋት ኢና ክንነጋገር በአንቀጸ ምጽዋት ክንነጋገር ኢና ትንብል ተለና አንቀጸ ምጽዋት ሓደ ወቅታዊ እዩ ተደላይ እዩ ካፍቶም ዓበይቲ ስነ ምግባራት እቲ ዓብይ ግደል ኣለዎ አንቀጸ ምጽዋት እዩ ምጽዋት ብልደንቕ ነገር እዮም ቦታትና ልትርጉምዎ ምጽዋት ካብ ርህሩህ ልቢ እትግና ናሰናይ ምግባር መሰረት እያ ይብልዋ ምጽዋት ካብ ርህሩህ ልቢ እትግና ናይ ሰናይ ምግባር መሰረት እያ ርህሩህ ልቢ እንድሕረልዩ ኮይኑ لكله كخون لخئليو سلازي أقدم ذا مقبار زياء إذا صوتها مسواتي لنا نبلا لنا عباي سرحيا الكريستنا هيوتنا مسرت تكون تغاميت تكون تغامينتها ندغنا بالجند نجر لغلس አንቀጽያ ምጽዋት ሰጾታ ውእቱ ምጽዋቱ ምህረት ወውእቱ ተሳይሎቱ ለሰብ በንዋዩ ይብል ታይ ማለት እዩ ምጽዋትስ ካብርህ ራሄ ወገን እዩ سوون سبب بغنزو مصوات نزدليوم سبات زغورو رهرايه اي يبل فتح نغست فتح منفساوي انقص 16 قصر 600 حمشتي انتاي مالتيو بزح غزي نحنا مصوات نفلطو مصوات تنهب انتلنا نابعلتنا ገንዘብ
እንህብ ለና لا مثلا إنا مصوات النهب تحقق جن أبيدنا للون هاجزاوير جنزب مالتنا أيو أبيدنا التقمت بحضر التقمت أنا هاجزاوير جنزب إن النهب لنا مصوات تنهب تلنا ناقل لنا نولو جنزب يبلناي أزيك خوان لخيل ندقنا هاتوكلنيا رهرهت لبونا انتلياتنا برهرهت لبونا انت حاسيبنا ايو ازي كله نفلط نخيلنا كما غيرو زغلو دخيمة سعيرة لقنا قوة جنزب ناتي لي يخون نقر تايلو قيلو خطي الخيل ساوك نبريو كم يكون يتنقر خندكم خنصعر النخلالو تعينا هيوات عدمة لرخبنا ايو كاب اكزابيريو كافتن نرخو لنا جنزب لبلص لهبنا اكزابير لبلص حفتي تعينا ايو هيواتيو اكزابير بالهابنا صقائنا صريحنا እንነብር ለና ስለልኾነ እዩ ትገብኢድና ለሎ ገንዘብ ናይ እግዚአብሔር ገንዘብ እዩ ናይ እግዚአብሔር ገንዘብ ድሕር ኮይኑ እንደገና ድኻታት ምጽዋት ልቅበልዎ ናባዕልቶም ገንዘብ እዩ እግዚአብሔር ልፈቀደሎም ናባዕልቶም ገንዘብ እዩ ገንዘቦም እዩ ኢልና ኢና ንህቦም ለና ገንዘቦም እዩ ተቢልና ኢና ንዋሃብ ለና ንሕና ድኻታት أو نقولنا له جزء إذا كاب روح لبنا كاب قنوع لبنا كاب كريستياناوي هيوت لما جاء لجنة هون يقبع مصحف نتايلو المصوات للو خبر تجلس انتلو خمس وعيت محرت كابز قاصل مسوعيت قعان እግዚአብሔር مفلات እፎቱ ይብላብ ሆሴዕ 6:6 ከምኡውን ዕብራውያን 13:16 እንረኽቦ አንቀጽ እዚ እዩ ነብዩ እግዚአብሔር ቅዱስ ዳዊት ታይል ይብለና ብፁዕ ዘይልየቡ ላዕለ ነዳይ ወምስኪን ንድኻን نمسكينن ويم نصقمون زحل سب خوريو لمن تعيو خور تفيلو قبوء موصا سلالخال ايو قبوء قديتو موصا سلالخال بزح غزي قبوءنا موصا بلاي مخالنا ايو اب صقم نودق لانا لمثلنا نحنا نريو نردو بخالي وغن يو مصحف تلولو وغن خالي سلالخونه ايو سلازي بصو زي ليبو لا اله نداي ومسكين للصقمو للطميه للعرقه للصمأ لحالي نستوعل مسغونيو تايل إلى استوعل إذا سبزي خما يسبيو قطعم خوينو نا እግዚአብሔር ገንዘብ በኢዳይ ስለለሎ እግዚአብሔር ኸይሩን ንበ አነ ለውናይ ካምኡ ክጠም ነይራ ጸምእ ነይራ ከዓርቕ ነይራ ኢልካ ምሕሳብ ማለት እዩ ትምስተውዓል እንድሕር ዳዚ ኮይኑኸ ካፍታና እግዚአብሔር ገንዘብ ناتو بصحيتيا تبهال نجر لدخا ملقاس يدلي ايلو لنا له مصحف سلازي زاره راهي نبلا زيا نا مصوات مسرت ناي سناي مغبار مسرت تبهيلا تغلصلا كاب እግዚአብሔር ባህሪ نرخبايا لعلو هلو رهراهي
ናይ እግዚአብሔር ገንዘብ እያ ርህራሄ ሩህሩህ ልብ ለለዎ ካብ ኩሉ ላዕሊ ካብ ፍጥረቱ ላዕሊ ሩህሩህ ልብ ለለዎ እግዚአብሔር እዩ ስለዚህ ታርህራሄ ንወርሳ ንረኽባ ካብ እግዚአብሔር ባህሪ እያ ናይ እግዚአብሔር ባህሪ እያ ርህራሄ እግዚአብሔር አምላኽና ሩህሩህ ስለዝኾነ እዩ ማንም ከፍሎ ለይግባእ ዋጋ ከፊሉ ለድሓነና ማንም ከፍሎ ለይግባእ ዋጋ ንሕና ኣብ ኢድና ብዘሎ ናይ እግዚአብሔር ገንዘብ ኣብ ኢድና ብዘሎ ናድኻታት ገንዘብ ኢና ብዙሕ ንናገር ብዙሕ ንሓስብ እግዚአብሔር ግን ብነፃ ስለልራህረህልና ስለልሓዘነልና ብነፃ መከራ ተቀቢሉ ካሕሳ ከፊሉ አድሒንና ካሕሳ ከኻብለልና መከራ ከቅበለልና ልገበርናሉ ነገር የለይ እዚ ስለልገበረለይ ፍጥረተይ በዓል ውለታይ እሞ አነ ለውናይ ካሕሱ ከኻፍለሉ እምበኣይሉ የኾነ እግዚአብሔር ካሕሳ ልኻፈለልና ብርህራሄኡ ብፍቅሪ እዩ ስለዝኾነ እዩ ቅዱስ ጳውሎስ ናይ ምጽዋት ጠቃሚ ለይጠቃሚ ምዃኑ ትገልጽ እንተሎ ብዝደንቕ ነገር ልገልጾ መሰረቱ ፍቅሪ መሰረቱ ርህራሄ ምዃኑ ትገልጽ እንተሎ بقانقاتات سبن ملائكتن انت تزربكو قنا فقر انت زيب اللي كم زدم مصنحاس ويم كم چل كم زبل صناصليه وهبتو تنبيت انت هالوني كل مستيراتن كله فلطاتن انت فلطكو انباتات كسعزه في الاسكعا في امنات انت هالوني ፍጹም እምነት እንታለውኒ ገና ፈሪ እንተ ዘይብላይ ከንቱ እየ ኩሉ ገንዘበይ ነስተውዕለውዚ ኩሉ ገንዘበይ ውን ንድኻታት እንተዓደልኩ ሰብነተይ በሐዊ ንምቅጻል አሕሊፈ እንተሃውኩ ገና ፍቅር እንተ ዘይብላይ ሓደኳ አይጠቅመንን ምንም ልጣመን ነገር የለይ ማለት እዩ እዚል ለምህረና ቅዱስ ጳውሎስ አብ ቀደማይ ቆሮንቶስ ምዕራፍ 13 ቁጥር 3 ንረኽቦ ርዕሰ ትምህርቲ እዩ ስለዚህ ናይ ምጽዋት መሰረታ ጠቃሚት ምዃና كنرداء القبأنا بفقري برهراهية بالنفتصمو تكبارنا ايو سرح سناي مقبار كامد لاينتو كدميا زوهاب نكريستيان انتخونون خدق ما زعرفت نقر زيا سناي مقبار كامد لاينتو ቅድሚያ ዝወሃብ ንክርስቲያን እንትኾነውን ወድ ሰብ ንዝኾነ ሁሉ ዝግበር ናይ ጽድቅ ስራሕ እዩ በአርአያ በአምሳሉ ልፈጠሮ እግዚአብሔር ሰብ ተፈጥር ተሎ ለገለ በአርአያ በአምሳሉ ፈጥረዮም የበላይ ለሁሉ ፍጥረቱ እዩ በአርአያው በአምሳሉ ልፈጠሮ ስለዚህ ፍጥረት ሁሉ በአርአያ እግዚአብሔር ተፈጠረ ስለልሆነ ለፍጥረት ሁሉ ለወደ አዳም ማለት እዩ ምሕዛን ይግባ ማለት እዩ ናይ ጽድቅ ስራሕ ስራሕሉ ይግባ ማለት እዩ ነገር ግን ታይ ማለት ዳአዩ ቅድሚያ ለክርስቲያን ለተባለሉ ምክንያት ለእመሃሎር ውስተ ቤትከ ኢታውጽ አፍአ ኣብ ገዛ ኻጥሙ ይልሃለወ
ገወፂኻ ገንዘብካ ይትበትን እተው ገዛኻ ለሎ ጡሚ እንተይተዓንገለ لخالق خهبية لخالق خعنقلية اتو غزا خالل عروق انتي تخادنا لخالق خادنية الكا اي تحسب لبلي مسرته خوان لخيل سلازي او غزانا لولو كريستيانيو كريستيان وغنا حاونا تيت عنقلة لاو كالي خنكاد لخلنا نجر كامل الى مهرنا بارق زنتلنا نخلو سب بحلف اكوان نتم بامنة حواتنا زخونو سناي نقبر يبلنا قدس باولوس غلاطيا 16 غلاطيا 16 مصواتن رهراهن كاب املاكاوي باهري زترخب سلازخونا استقال متن سبب مصواتن برهراهن فطاريو كمسلو خمس قبا قويتانا خمزي يبلنا لقرم نقريو نحنا سيال اجابير كن مسلوس الاجابير مسلو كو الى اي مسلوني يبلنا لو قويتانا مدحانينا يسوع كريستوس تايونا يورراي انا جنا صلاتكم فتو نزرقمكم مرقوا ولدتي على سمايات زلو ابوخاتكم انت ختكونو نسو نخفعاتن نحياوتن صحاي يبرق نصارقانن نحاتانن دما زناب يزنب ايو نزصالوخم صبوق غبارو مباركس كم سماياو ابوخاتكم فصم زخوانا نسخاتكم ون فصمان كونو يلولنا الله لدنق نجار يزي لدنق نجار يو اما تيوس معرف حمشته وصري 44 نرخبو هايله قال يزي እግዚአብሔር ፍጥረት ተፈጥር እንተሎ فقاداي لفصمو لغله እዩ እዮሞ ናየ ሃፍትል ግቦኦም لቶም አመንተይ ጥራሕ ይተልብል ነይሩ ፍጥረት ኣብ ምድር የምነበረይ ነገር ግን بتلقرم ليمرمر رقيق رراهيو حيوانينتو فقرو لكل معرض غيرو صحاي لكل هيبو صادقن حاطن انتي بلا زناب يزنب لكل سلازي زين دحر كوينو نصلوخم صبو غبرو من يصلاينا هاوزي كنستوعل لغبانا ነገር አለ صلاينا من يو نحنا سبات بمخنا بمنقد تراخيبنا قام علكان تيبلنا حالفه قام علكان تيبلتنا حالفت بلبل غوغي لخونا باهلا نقيو موسب يخون يصلا البال ويم لقيم الناس انتحلي لو ناينس يخون يصلا البال صلاينا شيطانيو صلاي سنياتيو اب سبب الحدر خوفو ነገር لسرح وانا صلاينا صلاتهم اتو صلاي سنيات حديرو مبلع ليكم كفو لقبر لو سبات فتوهم ايتصلوهم يلولنا الله لتم لرغمهم سبات مسيلوهم تطفوا مسيلوهم كطفوهم لرغمهم سبات مرقوهم زي انت غيرنا سبا يفلطلنا يلهون سبا يسمعلنا يلهون እግዚአብሔር ግን ይፈልጠልና እግዚአብሔር ግን ይሰምዓና እግዚአብሔር ግን بتاهغو لولنا مخادنا فليطو لدلنا يو ነገር كله يفصملنا ማለት እዩ ምጽዋት ዘይት ጠፍ ንብረት ሙኻና ዘነግረና ፍትሐ ነገስት ዝተባሃለ መጽሐፍና ውን
خمزي يبل مصوات نأملاخ توهب لغحيا اسكي نرأيو زي مصوات نأملاخ توهب لغحيا نحنا هافاتم فتارينا دخا خوينو نحنا سيال اكزابير نلقحو هو حق ياقل حق يا لمنتاي فتامة الرشا فتحين رغب الله معالتي تأمي بلي أخمني عارق أخدنكمني سامي استخمني حاميمات عصيرات أيوكمني وزتا لبل قاليو نرخوا سلازي زيتي حقو إن مصوات دحر بحق توهاو كوينا لغحيا لإجابر هو لغحي مالتيو هاي مالتيو آب سماي واغان نرخب الله واغان نرخب الله حافتي يا مالتيو سب صريحو جنزو من تاي يقمت أبانك يقمت لمن تايو أبانك يقمت هذا خيط أفقو ليبا خي وسدو بلع خي بلعو واستنا للو بانك سلالغونا بخال أي ولد ترف سلالو يفزع حين أس ترف سلالرخ ولو جنزو بانك يقمت وحساو لخونا بوتا مالتيو سلازي عبدخا توعل جنزونا عاو قدمي እግዚአብሔር يا تقمت وحسنا تبللوا وحساو لخونا ايد እግዚአብሔር يا تقمت مالتي مصوات ስለዚህ ብልደንቅ ነገር እዩ ልገለጻ مصوات نأملاخ التوهاب لغحيا لأملاخ التوهاب لغحيا لا تطراطرنا يخناي مصوات تنهب تلنا دخا حاونا حفتنا تنحجز انتلنا لا تطراطرنا يخناي بفصوم امنت بفصوم رهراهي ايو قديت انا مخانو فليتنا هنا اوزي كنت نقالو لقبانا خالي اندغنا روح روح سلالخونكو يلمصوت لخو لبل لبخ نبرنا يقباي روح روح سلالخونكو لغاس سلالخونكو حازان سلالخونكو يلمصوت لخو لبل اتحساسبا كنبرنا يقباي كامتا مجمريا دوسال جمركو اب ايدي للو نا اغزابير ገንዘብ يلهب لخو اسلافي انا مسلافي اب ايدي نا اغزابير حفتلو سلازي تغزابير لهابن حفتي لتوم لغبوم سبات يلهب لخو يلكا ايو كحسب لغبام بي من كاماي انسم ازيما فريساو لو نايتناغير وعي اتي مس قرص تقبال الصله فريساوي قاموا يلولا እግዚአብሔር አምላኸይ قامتم خالقت خطاري زماوي سراقي عصاوي بحلف እንደገና خامزو قدمي لري الله قرص تقبالي ليغبركاني تمسغن انا او سمون خلتا غزي صم لخو كاوللني عسرات بكرات يخفل له زعدل زي سلال هاو كاني تمسغن انا عدلنيا يخاوك خالي سب تفلخو فطرات هي إلو تمصادقه زيام مصداقيا تبال لذي مصوات تنهبتلنا نا እግዚአብሔር ገንዘብ አብይትና ለሎ ና እግዚአብሔር ገንዘብ ይልና እና خنهب ልግባናም በይ من كاماي رهروه من كاماي لدخا حزاني من كاماي لغاس لابلنا يخنا انه هو نا እግዚአብሔር ገንዘብ بእግዚአብሔር ገንዘብ አነ እንደحب لخبر كوينا
ናይ እግዚአብሔር ስራሕ ክንደይደን ክንደይ ረቅ ላልካ እዩ ምጽዋት ክወሃብ ልግባ هو حقي ምጽዋት ናይ ርህራሄ ናይ ምሕረት መሰረት ዝኾነት አምላካዊት ባህሪ እያ ለዚ እዩ ብዙሕ ልበሃል ነገር እንዲዮ ዛባህሪ እዚኣ ከምቲ ልዑል ኢሉ ዝተገለጸ ንኽፉዓት ካብ ሕያወት እንታይ ፈለየት ብርሃን እትህብ ንጻድቃን ካብ ኃጥኣን እንታይ ፈለየት ንኹሉ ዝናብ ተዝንብ ብጥዕናን ብህይወትን ተንብር ባህሪ እያ ናይ እግዚአብሔር ውህብቶን ረእዮ ምስትናይና ውህብቶን አነጻጽሮ እግዚአብሔር ሃፍቱ እንድሕር ሒዙኮ ወዲ ሰብ ናይ ሓንቲ ሰከንድ ጥዕና ህይወት ኮ ያ ክትነብሮ ትኽእል ናይ ሓንቲ ሰከንድ ህይወት ሃፍቱ እንድሕር ሒዙ እግዚአብሔር ፍጥረት ቀጥ ይብል ይቆም ለመሬትነት ይልወጥ زيت لغرم ناي እግዚአብሔር ሃፍቲ ናይ እግዚአብሔር ልግስና ንሕና ጥዕናና ምሳና ስለለሎ ዓይነ ብርክና ምሳና ስለለሎ ትንቀሳቀስለና ሕማቅ ነገር ስለለይ ገጠመና እዚ ሁሉ ናይ እግዚአብሔር ሃፍቲ ከምለይ ኮነ እዩ ንዝንጓዓለና ናይ እግዚአብሔር ሃፍቲ እግዚአብሔር ለሃበና ሃፍቲ እዩ ለይ ምርመር ሃፍቲ ለይ ነጽፍ ሃፍቲ ይልህበና አሎ እግዚአብሔር ካፍትን እحنا አብኢድና ለለና እግዚአብሔር ገንዘብ ለሕዋትና ንሕግዘሉ ኢልና ንሓስቦ ምንም መመጣጠን ላይ ሁሉ ዕጽፍ ትርፍ ኮይኑ ተትረፍረፈ ለህበና ሃፍት ለህበና እግዚአብሔር እዩ ሁሉ ተአኪቡ እንድጥዕና ለመጽ ሃፍት የለይ ህይወት እስትንፋስና ቢድ እግዚአብሔር ያንያ ና ህይወት እስትንፋስ ስለዚህ እዚ ላተርኤ እዩቲ ስራሕ ልግቦ ክርስቲያናዊ ህይወትና ክንሕልወን ልግበአና ቅዱስ ጳውሎስ ሓደ ልገር መገላልጽ አንዮ ታይሉ ለና ወሰው እንዘጸሩ ንህና ለእግዚአብሔር ተሰዓለነ በሞት ወልዱ ንሕና ለእግዚአብሔር ጸላቱ ሆነና አለና በወዱ በሞት ወዱ እግዚአብሔር ተዓረቀና ይብል እግዚአብሔር ክዕረቀና ለኻለ ብዛና ሕያው አይነት ባህሪው ለይትነት ጽፍ ፍቅሩ እዩ ስለዚህ ካብ እግዚአብሔር ንመሃሮ ዚ እዩ ማለት እዩ ሮሜ 5 ቁጥር 6 11 ለሎ ለምረና ዚ እዩ ባህሪ ዚአ አምላካዊት ባህሪ ዚአ بوحود نمهار لا بزح ነገር ሃሎ ሩህሩህ ልብ خنبرنا ሕያዋይ ልብ خنبرنا እሙና ተገልጋሎ ክንበሃል እንኽእለላ ባህሪ እያ አፍቱ መጨረሻ ጽቦ ገበርካ بوحود ተአሚንካ ኢኻ ሞ ኣብ ልዕሊ ብዙሕ ክሸመካ እየ ናብ ሓጎስ ጎይታኻ እቶ ክንበሃለላ ንኽእል ዛንብሽተይ ተግባርና እያ بوحد التأمنك ስለልኾንካ ኢሉ ኢለ መስገነና አሎ ኣብ ማቴዎስ ምዕራፍ 25 21 እንረኽቦ حق እዩ بنيشتي سرحنا ኣብ ዕለት ፍርዲ በየማን ጎይታና አቂማ ታንሽተይ ስራሕና ማለት እያ አትምና ያቦይ ብሩኻት ጠሚያ አብሊዕኹምኒ ጸሚያ አስቲኹምኒ መንግስተ ሰማያት ክትወርሱ ናባይ ኑዑ
زبل ناهيوت قال تسمعنا ذا تكبر زيا إيا لقرميو أحواتي سلل فطرتي سلل حقزكم كو خوني لبلنا الله إجابير لا أي سلل ولعخمني لا أي سلل استخمني لا أي سلل خادنكمني لطميون السو لعرقان السو لصمأن السو لتأثرن السو لحممن السو كافتمنا اشتي أحواتي ويم آمنتي إلو يخون إلي نقرن الله لوعلو غيرو ايو سلازي إذا አንቀጸ ምጽዋት ትበሃል ዓባይ ነገር ያ ክነስተውዕላ ይግበአና ብምስተውዓል ክንሪኣ ይግበአና ክንጥቀመላ ይግበአና ወቅቱ እንደገና ሕዝለለናዮ ናይ ጾም ናይ ጸሎት ናይ ምጽዋት ወቅት ስለልኾነ ስዋኤና ክንጥቀመሉ ክንክእል ይግበአና ብዙሕ إدنا لصبا بزح سب الله عدنا بزح سب إدنا لصبا الله مخانو خنفلت يقبأنا لازم مسوقنا تخافلنا خنبلع خنستي مسوقنا تخافلنا خنكدن اتوما عدل اللول تأثروا تما عدل اللول حاممو تما عدل اللو قارم تصوروا بأكل كنريوم تلخيلنا بمنفس مساعتهم كوينا حاجزتهم دقفتهم كنكون يدلي مالتيو زياء يا قدم እግዚአብሔር ዋጋት ተውበና ተሸልመና ተخبرنا ذات ግባርና زياء يا ساعات كيوسدلكم زبل غصل سلا قدوس قربان كنقصلنا رأس تمرتنا الغصل سمون هذه لاب ጥያቄታት لاب رئيتهم لاب لدل ነገር كله خنملس زي أخلني وسبحات لእግዚአብሔር ولا ولاديቱ ድንግል ولا መስቀሉ ክቡር آمين آمين كوربنا قال هي وتسمع لنا تورام لخ بعد ما بسقى حد ولنا يغني لنا كورباي يعني لنا كلنا آمين حتى تزل خورات حواتنا بفيسبوك يهم بزوم تصحفوا تخليهم كور حونا قويت مدحات لزلها خطابالا نتخلو كورا እሺ ቃለ ህይወት የስማልና ከሮበና ቃለ ህይወት የስማልና እግዚአብሔር አምላክ በዕድመ ብጠና ሃሎልና ሰማዕና ሁሉ ነው ልቦና ያህረልና ክብረት ያብልና آمين آمين كلنا بجرنة يحلونا يعني اللي አሜን ከሮበና እሺ ሃሊስ ከሕቶ ነቅርብሞ ከፍቱ ዘምሆርና ቦና ሕቶ ዘይተረዳና እንተ ሃልዩ ሕቶ ነቅርብ እሺ ሕቶ እንተ ዘይሃልዩና ማዕፀው መዝሙር ኢና ናት እሺ እምበኣር ማዕፀው መዝሙር ንዝምር أو تيليجرام اللي خاصنا مدى وحاونا እሞ ይፈልጣ ድየን እንድሕር ዝፈልጣ ኮይኑ እንተዝኣትዋ ኢደን ተዘውፃ حتى استحتتون إنهم بيزو زبو ሓድሽ ድዩ እሺ እተለኒ እሺ ቀፅል ማለት لعلي أنها استزحفت ريخايات فينك ورحوي قيتو هذا ቅድመ سبب ማለት بعلو من زي حزة مالت اللي بعلو جنزو زي قمة زلوه لسقمة انت حجزة قبو ديو ويس مجمري أنا بعلو حيزو يحجز زلوه
صبوي زي مجمريا خنجمراشي لصقمو نحجز تبال انتلو ካብ ፀገም ክነውፅኦ ሞት ከየጋጥሞ ካሊእ ፀገም ከየጋጥሞ ካብ ስቃይ ክወፅእ ሓሲብና ኢና ካፍቱ ኣብ ኢድና ዘሎ ናይ እግዚአብሔር ገንዘብ ወገንና ንሓግዝ እንብለና ወይም ትመጽሐፍ ልብለና ኣሎ ንሱ እዩ ነገር ግን ዘሕዝል ቀረበ ጥያቄ መጠኑ ተፈልዩ ክፍለጥ ይግባእ ታይ ማለት እዩ ሓደ ልጸገሞ ሰብ ካሊእ ልጸገሞ ክሕግዝ ዘይኽእል ልብል ነገር ናቱ ጸጊምዎ ልበሃል ኣሎ እዚ ሰብ እዚ መጠኑ እንታይ እዩ እንድሕር ለይብሉ የብሉ ይኮ ነገር ግን ታለላቶ ንእሽተይ ኮይና ከቅምጣ እየ እንድሕር ልብል ኮይኑ የኾነይ ንሱ ከምኡ የኾነይ ተኻፊልካ ናይ ምብላዕ ግዴታ ስለለሎ ለሓደ መዓልቲ ትኾነ ለውናይ ንስኻ በሊዕኻ ልናጋ ኢልካ ካብ ተቐምጥ ምስ ለሎ ሓውካ ሓፍትኻ ተኻፊልካ ያ እንተሓደርካ ናጋ ልኾን እይትበሉ ለጌሰም ጌሰም ሰት የሊ ለርእሳ ልብል አባሃላልና ጎይታና ስለዚህ ካምቲ ናቱ ሰብ ንሱ ዓቅሚ ኢሉ ስኖ ማለት እዩ ጥያቄ እዚ ምንም ልብላዕ ለይብሉ ጾሙ ከሓድር ልኽእል ሰብ ለኻሊእ ሰብ ይሓግዝ እንተተባለ አጸጋሚ ይኾን ልኽእል ከምኡ የበለይ ነገር ግን ታለላቶ ተኻፊሉ ናይ ምብላዕ ክእለት ክነብሮ ግን ግድን እዩ እታ መበለት ክብር ልረኸበት ተሪፍዋ ይኾነይ ታለላታ ንእሽተይ ገንዘብ ኣብ መቐነት ኣቆፂራታ ነበረት ንእሽተይ ሳንቲም ኣውፂኣ ልናጋ ክትኮነኒ እያ እንተይበለት ኣውፂኣ መሃባ እያ ልረኸበረትላ ስለዚህ ብክልተ ነገር ንረአዮ ንሱ ኣብ ሞት ለሃለዎ ኣብ ሞት ለሃለዎት ለኻሊእ ክረድእ እየ ላበለ ለባዕሉ እንድሕር ደኣ ኣብ ፀገም ለውድቕ ኮይኑ እዚ ተኻሊእ ፈተና እዩ እግዚአብሔር ምፍትታን ማለት ሓዲኡ እዚ እዩ ነገር ግን ናይ ዕለት ምግቢ ረኺቡ ናይ ዕለት ምግቢ ሃልይዎ እሞ ምስ ወገኑ ካብኡ ልገደደ ላርአየ ምሕጋዙ ናግድን ይኾን ከመ ጌርና ኢና ክንፈልጦ ንኽእል ሓደ ምሳሌ ንውሰድ ሰብ ልላዕለን ቃዕሪሩ ትርኢ እንተሎ ይኾነይ ሓቂ ክፈልጥ ልኽእል ልታሕቲ ትርኢ እንተሎ እዩ እንታይ ማለት እዩ ሓደ ሰብ ብልኾነ አጋጣሚ ሓደ ዓይኑ ይስእን ሓንቲ ዓይኒ ያለላቶ ታንተ ዓይኑ ብምስኣኑ ክሓዝን ይኽእል እዩ يحزن እዩ ዓይንኻ ምስኣን ማለት ወይም ሓደ እግሩ ልሰኣነ ሓንቲ እግሩ በሓንቲ እግሩ ልኸድ ሰብ ይህሊ እዚ ሰብ እዚ ብምንታይ ደኣ ክጽንዕና ኣይኽእል እቲ ሓደ ዓይኒ ልሰኣነ ሰብ ክልተ ዓይኒ ለይብሉ ሰብ ትርኢ እንተሎ እቲ ክልተ እግሪ እቲ ሓንቲ እግሩ ልሰኣነ ሰብ ክልተ እግሪ ለይብሉ ሰብ منوار انتر انتلو تمسكن لك انس طويل اي الفتاري الى مر لهم بي كاباي الخاف لونا يلو يمسكن الفتاري يمسك زحانت عيني اغني اللي زحانت اغري اغني اللي لا ولا الفتاري يمسكن هافت لونا يخاموي اب ايدي تشبط كو ነገር ለይ مسيل الله ترئين لك خاباي لخافئ صوم لحدر لصقم اني ايو سلازي مسو خوينا مسا خوينا مسحاوي مسحفتي تبلعخو ناي صباح نجر እግዚአብሔር يفلط إيلو مسحاو تخافيلو مبلعو
تلعبي سماعتነት ይባል እዚ سماعتነት ዘእን በለደም بليدم لخفل سماعتነት مسواعتነት ማለት እዩ ስለዚህ خمزي يقرأ لله خبل دلي ምናልባት ጠያቀይ ብዙሕ خمزي ወላ አጠያይቅ አትኾይን ጠይቀ ሃሊ نسا حفتنا زغطلتا ونها نهدلونا جن زيما نوزو يو دلينا يو إلنا أبطقينا زتسقى من هدلون سغطيلنا خا قب أديو እዚ ጌጋ እዩ ጌጋ ይባሃል እዚ አንቶ ሓንቲ ነገር ጠቂሰ ነይረ ለእምሃል ሎርሁ ውስተአፉ ውስተቤትከ ይታውፅአፍአ ኣብ ጥቃኻ ልፀገሞ ልሰአነ ልዓረቐ ልጠመየ ልፀምአ ላረእኻ ብዓይንኻ እዚ ኣብዚ ከምዚ ልበለ እየ ከውዕሎ ልግበአኒ ኢልካ ብናይ እግዚአብሔር ገንዘብ ኣዛዚ ምዃን ሓጢኣት እዩ ናይ እግዚአብሔር ገንዘብ ኣዛዚ ምዃን የድሊ ሓንቲ ክነስተውዕላ ልግበአና ነገር እንታይ እንዲያ መፅባዕ ልበሃል እንዮ ስእለት ለኣትሰብ ኣስተውዒሉ ስእለት ከኣቲ ይግብኦ ምናልባት ምስ ስእለት ተተሓሓዘ ነገር እዚኣ እምባ ከምዚ ኣልበልክዋ ነገር ያይሉ ናስእለት ነገር እንተኮይኑ هو ግድን እዩ ስእለት ካም ስእለቱ እዩ ክፍፀም ልግብኦ ስእለት ተስኢልካ ድሓር እንደገና ለኻሊእ ተግባር ክተውዕሎ ትኽእል ያ ይፍቀድ እዩ ካምታ ስእለትካ ካምታ መጀመርያ ልጀመርካ ኢኻ ስእለትካ ትፍጽም ካውል ተረፈ ግን ካሊእ እንድሕር ኮይኑ ኣነ ብልደለኽዎ ተግባር ከውዕሎ ኢልካ ብናይ እግዚአብሔር ገንዘብ ኣዛዚ ምዃን በደል እዩ ልጠቅም እንተይኮነ ልጎዲ እዩ ስለዚ እቲ ኣነ ብልደለኽዎ ከውዕሎ እየ ልሓስቦ ኣለኹ ፀገም ኢለ ልሓስቦ ኣለኹ ተብጥቃ ኢለሎ ፀገሚ መኒኡ ልኻፍእ ኮይኑ እዩ ካብ ገዛይ ወፂአ ወይ ካብ ጥቃ ገዛይ ተሻጊረ ጽጉም ረጊፀ ላብ ካሊእ ጽጉም ልኸድለኹ ታይ ስለ ልኾነ እዩ እዚ ብጣዕሚ ክሕሰበሉ ልግባእ ክነስተውዕለሉ ልግባእ ነገር እዩ ክኾን ለለዎ ስለዚ ብልኾነ ይኹን መልክዑ ኣብ መጀመርያ ኣብ ቅድሚያኻ ለሎ ጽጉም ተሻጊርካ ላብ ካሊእ ጽጉም ክትሓልፈ ይግባእካ ሓደ ሓላፍነት ትወስደሉ ነገር እንዮ ለምሳሌ ኣቦይ ነይ ኣነ እንድሕር ኮይነ ጠዋሪኦም ካሊእ ጠዋሪ ለይብሎም ምዃኖም እንድሕር ልፈልጥ ኮይነ ኣባየ እዮም ወዲቆም እንዮ ስለዚ ለዚኣቶም የግድ ሓላፍነት ስለለለን ሓላፍነተይ ክዋፃ ይግባእኒ እዩ ሓላፍነት ክዋፃ ሓላፍነት ክትዋፃ ይግባእ ካብዚ ለሓለፈ ግን ብመረፃ ካብዚ ዝይሐሽልካ ልግበር ነገር ግን ክነብር የውሉ እዚ ይኾን ለሎ قال هو تسمع لنا كوربنا حنتون انها صبو قبرنا ديو منقسة سمايه زأتونا ويس بأمنة دينا زدحنا بقبري صراحنا إنا نصدق ندحر نبل كوينا خرستوس زو على لنا وعلتا دا نمن تأيو حزي حطوناتي زولو قبرنا ديو كأتونا ولا بأمنة سلازدحنا إنا ورستن خوان أبزين اشتين قلسي قوار لك وربيت بالحفنة بطعم مسارتها والغون حتى حتى زي بزح جزية لو نايل حتى حتى أيو أمنات ديو ويس مقباريو لا صدقنا ويم هيوت الخوننا أي النية تياكي حاكيو دحنات الرخبنايو بكريستوسيو مسكالينا دحنات الرخبنا
ነገር ግን أو خالي جزية خن مسألة نخل نجار كوني خلي استمرت زي زاد إحنا كريستوس لهابنا دحنات مسارات لي بالله يخونتي جزاء انت نرجع انت لخا جزاء تسرح انت لخا مسارات تصنع خا تنركو ناي دحناتنا مسارات مسكاليو ناي دحناتنا مسارات مسكاليو نجار جن حدا جزاء بمسارات تصرح جزاء خوني خلده أي خوني دق نبر له موروخ نبر له وإن بزحز بزمننا نقاقرا قرقروخ نبر له أزين دحر لي كوينو غزا خبلو الخيل نقر رايت مال أي مالتي مسؤول لوناي نايوش زججت لوناي كنورا يخيل حدا غزا خبال دحر كوينو خدعا امنتي لصدقنا ندحريلنا نرأى خلتا نقرا سلستا نقرات نرأى حدا بمقباركم صدقوا مقبار تطاقملو سامئة ما تامئة بليعكمني سامئة استخمني عارق خادنكمني تآسير حاميمة أيقكمني لولانا اللو تما مسكال كوينو خامل حاننا نأمنو امنتيو نأمنا اللو فتارينا ايو ثم مسكال حاننا فتارينا ايو إذا تزاز زي لفنا لوناي فتارينا ايو زين دحر كوينو امنت كام مقبار فليخا هرأ لخيل نقر يخوني هاريو قدس يعقوب لقلصو مستو عالي كال امراف حمشته لتقلص عوي نقر نيو ሃይማኖት ሲብለይ ምግባር موت إياه نفس لي بالله سقا إياه إيلو القلصة سلا أمنة دحري لكم نما آقان انتونكو يا آمنو إيوم انديام ينقطقاتو إذي مفلاطي لبهال سلازي كدحنا نالخيل أمنة كاب سنة مقبار فلينا سنة مقبار كاب أمنة فلينا يخوني قلتين بحادة النزاصيرنا زيابير لهابنا صهقات تقيمنا إنا خمدحن نخيل أمنة بينو مرحاني تقونا يخيلي أمنة مقلسيو مقباريو سنة مقباريو ناي أمنة مقلسيو يمزون كلهم نزرزرهم لنا زياتهم نايتو أمنتنا مقلسي إيوم حدا سب ملكو انت اي مسل صليم دو قيح دو نويح دو حصير دو رقيد دو قاتين دو زيادة فلو قصلات اللي ነገር ግን ሰብዩ ሰብ ብልብል ይልግለጽ እምነት መሰረት እዩ ቶም ካልእታ መጽሐፍ ካምሉሎ ንድቅታት እዮም ግድግዳታት እዮም ሞሮ እዮም ቆርቆሮ እዮም እዚኦም ኩሎም ተኣኺቦም እዮም ጥቕሚ ክህቡ ልኽእሉ ይብለና ኣሎ ስለዚ እምነት ብላይ ምግባር ካብ እምነት ነጽልና እምነት ካብ ምግባርና ነጽልና ምግባርና ለውናይ ካብ እምነት ነጽልና አይንጸድቂ ስለዚ ፍልስፍና ክኾን ልግብኦ ክርስቲያናዊ ፍልስፍና እምበይ ካብ ሰማይ ለይተረኸበ ጥበብ ክግለጽ ልኽእል ይኾነይ መጽሐፍተይ ይቅበል ወይዚ መጽሐፍተይ ይቅበል ወይ የክርስቶስ ይደልሐንና መስቀል ደኾና ልደሐና ካሕሳል ካፈለልና ክርስቶስ ደኾነ እንታይ ካልእ የድሊ እንታይ ካልእ ለድል ወለ መጽሐፍ የለይ
مصحف بلبلنا إن ندحن تخيدنا إن ندحن سلازي امنت كام مقبار كام امنت فلاليخا مرعاي مرحاي تكون يخلي مصحفت لهم قرنا ازي ايو مالتيو قلص ديو بهالاي أو خو ربنا قلسي زلو بو ماشي هالي تليو أو أبا فيسبوك زت صحافة سمع الذي دمزي هو يسمع له أه حانت حافتنا ካብ ናይ እግዚኣብሔር ኣምላኽ ዝኣከብና የሲ ንፅጉማት እንተሃብናስ ኣይፍቀድን ድዩ ንኣብነት ካብ ናይ ኣስራት በኩራት ዝኣከብናዮ ንፅጉማት ኣማቒልና ክንብስ ኣይፍቀድን ድዩ ወይስ ይፍቀድ ድዩ ትብላለ ሓፍትና ጽቡቅ እዩ ኢሎም ናይ መሰረታዊ ሕቶ እዩ መሰረታዊ ጥያቄ እዩ ኣስራት በኩራት ካብ መጀመሪኡ ትምስረት ተሎ ዕላማታት ኣለውዎ ሓደ ናቤተ እግዚአብሔር አገልግሎት ኩማሎ ልኽእል ኮይኑ ዝተመስረተ እዩ ብኻልኣይ ደረጃ ጽጉማት ክሕገዝሉ ክሕገዝሉ እዩ ኣስራት በኩራት ልድለሎ ስለዚ ኣስራት በኩራት ሙሉእ ብሙሉእ ኣብ ድኻታት ምሕጋዝ ከውዕሎ እዩ ኢልካ ምውሳን ኣድላይ ይኾነ ክሕገዙ ልግብኦም ግድነት ናይ ግድነት ክሕገዙ ልግብኦም ወገናት ምህላዎም እንድሕር ተረጋግጽ ኮይንካ ካፍቲ ኣስራትካ በኩራትካ ከፊልካ ጽጉማት እንተሓገዝካ ሓጢያት ይኾነ ግቡእ እዩ ሓጢያት ይኾነ እዚ ንምግባር ግን ምስ መምህረ ንስሓ ምምኽኻር የድሊ ልተጋገየ ነገር ከይንሰርሕ ምእንቲ መምህረ ንስሓና ኣማኺርና ክንሰርሖን ንኽእል ነገር ክኾን ይግባእ ብሓቂ ሓደ ግዜ ካብ ካህን ምእመን በሊጹ ዝርከበሉ ኣካያይዳ እኒኦ ከማይ ዝበለ ደካማ ሰብ እንድሕር ኮይኑ ዕንቅፋት ክኾን ይኽእል ይኾን እዩ ካህን ነገር ግን ከምዚ ዝበለ ካህን ኩሉ ካህን ይኾነ ካብ ሚእቲ ሓደ ተረኸበ እዩ ካብ ሚእቲ ክልተ ተረኸቡ እዮም ከምዚ ዝበለ ነገር ለጋጥሙ እንድሕር ደኣዚ ኮይኑ ምስ መምህረ ንስሓኻ መኺርካ ክስራሕ ልግብኦ ነገር ክስራሕ ይግባእ እንተተኽኢሉ እሞ ቦይ ማዕረይ ኣነ ኣስራተይ በኩራተይ ከፊለን እኒአኹ ኣነ ዝሓሰብክዎ እዚኣ ዝኣክል ኣብ ቤተክርስትያን ኣታዊ ትኹነለይ እዚኣት እንተኣክል ለውናይ ያው ጽጉማት ሕዋተይ ኣብዚ ከምዚ ዝበለ ቦታ እኒኦ እሞ ይረድኡላ ኢልካ እንተተኽኢሉ ብኢዶም ይሃውለይ ባዕሎም ይሃውለይ ተይለኸወይን እንደገና ኣነ ከብፅሓ ይፍቀዱለይ ኢልካ ምስ መምህረ ንስሓኻ መኺርካ ልግበር ነገር ልበለፀ ጽቡቕ እዩ እዚ ኣብ ለይተማልአሉ ግዜ ግን እቲ ኣስራት በኩራት ለውፅሎ ሰብ ያው ከምታ ልብል ኣለኹ ናይ ቤተ እግዚአብሔር ብፅሒት ካምለሎ ኮይኑ ካምለሎ ፈሊጣ لصقومات كحجزو لخيل نجارات كحجز انتمكرا بتعم صبغيو بتعم صب كحجز من جوار مو حاتيات يخوني حاتيات كون لخيل تغليلك ياو لبيت እግዚአብሔር ለድል ነገር እንታይ ሓደካ ተغليلك ሓደ ነገር እንተውዒልካ ሓቲያት ክኾን ልኽእል ምክንያቱ ንሕና ናቤት እግዚአብሔር አገልግሎት ተማልእ ክኾን ኣለዎ ኢልና ትንብል ተለና ለካህናት ብምሕላይ ካህናት ጾሞም ከይሓድሩ ካህናት ከይጽጉሞም ካብ ምባል ይኾነ ወኸይጽጉሞም የድል ምግባር የድል እዩ ተቀደማይ ተግባርና እዚ እዩ ነገር ግን ቤተ እግዚአብሔር እንድሕር ለይተማልኡ ቤተ እግዚአብሔር እንድሕር ለጓደል ኮይኑ ካህናት لمتاي الكهنات زيد اللي يلو لحسب مؤمن يطفي بانصار عنتو كاو كهن حاشا مؤمن يهل الى نيره
هذا እንደገና حد ፍጹም ለሆነ ጉጉይ ለሆነ መልኻኽታ ለኽተሉ ምእመናን ምንዋሮም እንደገና ይንረስዕ ታዩ ካህን ደታይር ልዩ ኢልካም ናይ ሙሳን ነገር እዚ ሓደ ዓብይ ጌጋ እዩ ዓብይ ጌጋ እዩ ካህን ሰብ የኾነ ይልበለ ይናይ መጽሐፍ እዩ አይናይ መጽሐፍ እዩ እንኳን ዶቲ ቤት ንብረት መስሪቱ ቆልዑ ለዕቢ ካህን ካም ሃገሩ ደቁ ኸምህር ደቁ ኸድን ደቁ ኸዕቢ ልደል ልግቦኦ ካህን ይትረፍ خلاص እንኳን ተኾነ ለውናይ ስጋ ለቢሱ እዩ ንቁርጠም ጥራ የድልዩ እዩ ለካህነ የድሊ ልባል ነገር የለን ስለዚህ ቤተ እግዚአብሔር ድሕር ዳኣቶም ማሊኡ ኮይኑ አገልግሎት ናይ ክርስትና አገልግሎት ተማልእ ኮይኑ ናብ ቤተክርስቲያን አገልግሎት ለተማልእ ይሆን ማለት እዩ ለዚ አስራት በኩራት ዝድለ ግብፃውያን ጠይቁዎም ግብፃውያን እዚ ከምዚ ልበለ ካይዳ ብልግባእ እዮም ልጥቀምሉ ብልግባእ እዮም ልፈልጥዎ ካህናቶም ይፈልጥዎ ምእመናንም ይፈልጥዎ ስለዚ እታ ክትኮን ልግባእ ነገር ያው ከም ትሕዝል ወልክዎ እንተጋጥም ተሎ ድኻታት ወይ ነዳያን ክርጅኡ ልግባኦም ኣብ ለጋጥም ጊዜ ካብታ አስራት ከፊልካ ለነዳያን ምርዳእ ለጸግብ የሆነ ወይ ኃጢአት የሆነ ክብል ደልየ እየ ፈሊኻ ምፍላጥ ግን የድል እዩ ግልጽ ነው የባህለ هو قلت يخو ربنا قلت يو ناي مزعون قوم ديت ولا حفتنا وخلا نا مصوعه إلكو منالبات ليتسمعكو خوينا يكون بي مصوعه عاملو ام علو يخوع الله مصوعه سئلت اندحر كوينا لخالي اي توعلي اليوم لحد بتخسيان التمصوع خايو سئلت لخالي بتخسيان كتفويت اي فقدي افتال معلا يختوع الله افتال تسال كايا ስለዚህ ስዕለት አይልወጢ መማረጽ የውሊ ስዕለት መማረጽ የውሊ ስለዚህ ስዕለቲ አስራት በኩራቲ ልወይ ነው የሚለው አስራት በኩራት ኣብ ስዕለት ኩዕለይ ይግባእ ኣብዚ ኣለውና ይከነስተውዕል ይግባእና አስራት በኩራት ላብ ስዕለት አይልወጢ بجنزب التسأل مسمع على أتوسب الله جزيء بالمسبحة كاب أسرات بهراتي سئلتي كافل يلو لحسن بحركون جيجا أيو كون لا يجبؤ نجاري أي يجبأ أي كامو ما تشوف حدا على جزء نجاجي ونجار نتاعيو سئلت بزح جزء لبس حي مثلا ناي لبس حي مثلا ناي مون ما صابع نسأل تاسئلت بالعاد بالبصحت جن ياو انه خونو ان نسئل سلازي ايو لاو اسرات بخرات خنم عادل قبرنا اللص خمزي ولا تكبرنا ايدنا مجمريا سئلت عاقمخا خنتاها فليتكا بالقبا مزينكا خطيقبو حانت سانتيم لسأل سئلت حانت قرشي بعال سئلتي عام من الساسل الغنت 1 مليون للسأل بعال سئلتي عام الساسل الغنت منالبات مني اني بلصا مني اني بزحا اللي بالنجر خالي جزي من نقار نخيل نخوانينا سئلت جن سئلتي عام خامت إنكا تأيوني عامي إلكا إخا سئلت تسأل تغل شحقر شي لا يقنص مليون قافل يلقدس قوري أليلو تتمس أبعه تاي بالزي عودتي بال حتى سئلت تأكتلا لشيت يلا لوت يلا أبس أقم تأتي الذي سئلت البينايا أسرات بكرات البينايا كاب سئلت التا قافتال تفالت الله الخالي خطوع لا يفقدي بزي يغرق القبا
ስእለት እንደገና ተስኢልካ አይተርፊ ተስኢልካ አይተርፊ ካም ላይ ይተርፍ መጀመሪያ መጽሐፍ ልብሎ እንታይ እዩ መጀመሪያ እንታይ ላይ ተሰአልካ እንታይ ላይ ተመጻዋዕ ምሐሸ ነይሩ مستسألك ግን አይተትርፍ ስእለትካ አይተትርፍ ስእለትካ እንድሕር ተትርፍ ኮንካ ህዝለውና ዓብይ ወጽዓት ዓብይ ፍርድ እዩ ኣብ ቅድሚ እግዚአብሔር ለሎ ኢሉ ብለና ኣሎ መጽሐፍና ከምዚ አንተረናያ ጽቡቅት እያ ቃለ ሕይወት የስማዕልና ከወረቦና እግዚአብሔር አምላክ ብዕድመ ብጸጋ ይሓልወልና ይቀኒየልና እግዚአብሔር ኩልና ይሓልወና አሜን ሓይልካ ብዙም መይራኹን ብፌስቡክ መይራኹን ኢደው ውፅኢኹም ተሓታተ ዘየልያኹን ከወራት ኣሕዋተይ ከወረቦና ብጸሎት ክዓጽውልና ሓንቲ እኒኣ ተጻሒፋ መስለኒ ዘብፅሐልካ እንድሕር ስኢንካ ናፍቲ ዝተሰኣልካዮ ቤተ ክርስቲያንስ ማለት ክድያና ተሓፍና ዘብፅሐልካ እንድሕር ስኢንካሲ በቲ ዝተሰኣልካዮ ቅዱሳን ጌርካ በቶም ዝተሰኣልካዮም ቅዱሳን ጌርካስ ነቶም ጽጉማትን ተሓጊዝናዮም ከ ከምኡ ልብል እንታይ ስሙ የለይ ለብፅሐልካ ስኢንካ ልብል ነገር ምክንያት ክኾነ ይኽእል እዩ ለብፅሐ ይስኣን ልህብ እዩ ልስኣን ሎም በይ ለብፅሐ ይስኣን ለብፅሕ ብዙሕ ምክንያት ኣሎ ብዙሕ መንገዲ ኣሎ ስለዚ ለብፅሐ ይስኣን እዚ ካብ ምክንያት ገርና ካሊእ መማረፅ ክንህቦ ኣይግባእና ስእለት እያ ኣፍታል ተሰኣልካያ ቦታ ኢኻ ክትርከብ ለለካ ልዚ እዩ እንደገና ዓቕምካ መጢንካ እንዲያውም በአካል ተረኺበ ኣብ ቤተ መቅደስካ ተረኺበ እዚኣ ክህብ እየ ዝበለ ሰብ በአካል ለውናይ ናይ ምርካብ ግድነት ኣሎ በአካል ክርከብ ግድነት ኣሎ ልኻፈለ ኻፊሉ ልሃበ ሂቡ ዝኾነ ኮይኑ ለጋጥም ነገር በአካል ናይ ምርካቡ ነገር ለጋጥም አይፍለጥ ታስእለት ግን ካብ መብጽሓ ኣፍታል ተባሃለትላ ቦታ ትበጽሕ ግቡእ እዩ ግዴታ እዩ ስለዚ ብዙ ከምዚ ተረእናዩ በይ ማመራጽ እንድሕር ሒዝና ንቐርብ ኮይና ህዝለውናይ ብዙሕ ስሕተት እዩ ብዙሕ ክፍተት እዩ ክፍጠር ይኽእል ኣማራጽ የሃበላይ መጽሐፍ ልታ ስእለት ኣማራጽ የረኸብናላይ ኣብ መጽሐፍ ልተዋሃበና መማረጺ የለይ ለዚ ብታል ተሰኣልናያ ስእለት መሰረት ኢና ክንፍጽም ልግባአና ማለት እዩ እዚኣ እንትኾነትካ ከመይ ክገብር እዚኣ እንትኾነትካ ኢልኩም ተሰኣሉ ልበለና የለይ እና بتاع عقمنا لفقدت الله تسئلنا نحرقنا أي صدمنا صقم لفتر كاو عقمنا اللعل لخونا سئلة تسئلنا نحرقنا أيو عندنا لو كالي مخنياتات خناعات نقدر لنا الذي سئلتيو بسئلتو يخفتصم لقبوه ياو ازي كوينو من البعض تحارخ نبر لقبوه مارسي مس ممران الساعات ما خيركا كسرح لقبوه نجر جيتا أول خنا اللجيزة ملوء برخين عاصي مالته إيه ملوء برخين عاصي مس ممران الساعة ما خيركا كوخان لقبوه حلافنا تلوسبت ممران الساعة خينو تللو سجم رجيها حلافنا ممران الساعة وسط غيركا اللي في السم نجر نبر الله ምክንያቱ ካባና ልላዕሊ መምረን ንሳና ልወስዶ ሓላፍነት እዩ ልዓቢ ልወስዶ ሓላፍነት እዩ ግቡእ ልኾን ብይን ክንዲ መጽሓፍ ኮይኑ ብይን ክህብ ልኽእል ስልጣን ዘለዎ እዩ መምረን ንስሓ ማለት ስለዚ እዛ ብይን እዚኣ ክትርግነት ትኽእል ብመምህራን ንስሓ እያ ማለት እዩ በዚ እንተረአናዮ ጽቡቕ እዩ يعنيلنا قال هيوت يسمعنا وربي حاضر يسمعنا كالي يلن كوربانا بصالة يعصالنا كوربي
تباركوا تباركا እግዚአብሔር በረከቱ يبزحلكم በረከቱ يبزحلكن እግዚአብሔር አምላክና بشرنتك بكهالنتك تيتقبأنا نحن دكاماتات الله لنا قدوس قالك خنناغر አንደበትና خفيتك ቅዱስ ቃልካ خنسمع እዝነ ልቦናና خفيتك فقيدك لنا اخامو كبر مسغانا لأخ يكون سمعنايو قالنا لبنا حضرنا زلوناي تتقمت خنكون اندحنلو ቃልካ መድኃኒት ይሞ ቃልካ ህይወት ይሞ እندحنلو ህይወት እንረኽበሉ ኾነልና መዋዕለ ጾምና በሰላም ተፈጽሙ ለብርሃነ ትንሣኤ ኸደጽሐና ለሀገርና ለህዝብና ሰላም ምሕረት ይቅርታ ክትለፈልና መዓትካ ክትቆረረልና ቅዱስ ፈቃድካ ኾነልና አሁን ዘበሰማያት ይልናን ልብነካ አቡነ ዘበሰማያት ይትቀደስ ስምከ ትምጻእ መንግሥትከ ወይኩን ፈቃድከ በከመ በሰማይ ከማሁ በምድር ሲሳየነ ዘለለ ዕለትነ ሀበነ ንኅነኒ ለነ አበሳነ ወጌጋየነ ከመ ንሕነኒ ንህድግ ለዘአበሰ ለነ ኢታብአነ እግዚኦ ውስተ መንሱት እስመ ዚአከ ይእቲ መንግሥት ኃይል ወስብሐት ለዓለሙ ለዓለም አሜን። በሰላም ቅዱስ ገብርኤል መልአክ የማርያም ሰላም ለኪ ድንግል በህሊናኪ ወድንግል በስጋኪ እምእግዚአብሔር ጸባኦት ሰላም ለኪ ብሩክት አንቲ እምአንስት ወብሩክ ፍሬ ከርሥኪ ተፈሥሒ ፍሥሕት ኦ ማርያም ጸጋ እግዚአብሔር ምስሌኪ ሰአሊ ወሰልይ ምሕረተ ፍቅር ወልድኪ ኢየሱስ ክርስቶስ ከመ ይስረይ ለነ ኃጣውኢነ ተማጸነ ብቻ አሜን። ኦ እግዚእ ኢየሱስ ክርስቶስ ስራይ ኃጢአት وኃጢአተ ኩሉ ህዝብ ከማይሰራ ኃጢአት እግዚአብሔር ይፍታሕና እግዚአብሔር ይባርክኩም እግዚአብሔር حلونا بصقو سلام يقلينا آمين آمين كور ربنا يفتحنا يباركنا زبر الله بعد مبتنا حلونا خبرت يا ابنا እግዚአብሔር ይፍታም قام سر ኃጢአት እግዚአብሔር ይፍታሕና ኩለና እግዚአብሔር ይፍታሕሁን آمين يفتحنا وربنا ربنا يسمعنا يفتحنا يباركنا وربنا أكبر أمنا في علم حلولنا سيرنا انا بارخنا ربنا يفتحنا يباركنا وربنا نفترض البروجرام نوصل حالنا